تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 682. در این برنامه حبیب‌الله بدیعی، فرهنگ شریف و جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 682 تک‌نوازان.